اکمانس اتلائی تھی یہ پازین کارن کیا کہ امام علیہ السلام ہے کہ نہیں تیلی ظہور کہیت تمیز گتھن نیٹ اینڈ کلین آسے صاف و شفاف آسے توائی ونن امام جواد علیہ السلام فرماوان فَإِذَا اِجْتَمَعَتْ لَهُ هَذِهِ الْعُدَّةِ اگر یہ جماعت یہ مخلصاً ہز جماعت یہ جمع گئی تو امام حسا کہلے ظہور انشاءاللہ اگر یہ مخلصاً ہز جماعت تیار گئی ہے ہم چھنے ترہا تروہی کیے ترہا تروہ چھے صرف کم کمانڈر فوج ایسے واریا توڑ اچھے منکل ایس دیو سر اسمت بیر مگر تو اچھا نے پتا فوج چھے تیار سوچھے کہ دن فکر تران سوچھے ریڈ سی چھو کچھا یا زلی سے عربی زبائی من بحر احمر چھوانا یا مزن تمام دنیا ایک شیطان چھے جمع گمت یا مزن تمام دنیا ایک ڈاکو چھے جمع گمت یا مزن تمام دنیا ایک تم انسانیت ایک ہمزن انسانیت قتل چھے کران تم چھے جمع گمت مگر تمہن کس جواب دیوان سننوار یمنک محبانی اہل بیت علی مصر مخلص ننواری اچھنے یہ مخلص آسے تمہیں شن پاتا پانس پانس پن فکر آسا ننواری آسا اچھو کتھ جواب چھ دیوان پورا دنیا چھ جواب دیوان مگر اخلاص ما کان للہ ینمو یہ خدا ونی کریم سن خطر آسے تا چھ گروت گا چھا سو چھ بڑا تا چھ خدا قوت دیوان یادا پورا دنیا گو جمع کیا جو پورا دنیا شہرہ کے حیات چھے اپنی ریڈ سیم ہوئی تھی جم گئے مخلص مگر کیا گسن کامیاب کیا جو خدا ونجی کریم سنو وعد چھو قرآن اسمت اللہ ان حزب اللہ غمال سورا ونجو اللہ ان حزب اللہ غمال غالبون یہ چھو خدای سن بات ہے یہ خدای سن لشکر آسی سو چھو پرحسات گام کرن حسل سو چھو ناکام گسن مگر یہ گچھے مخلص آسن یہ گچھے للہ آسن یہ گچھے فی اللہ آسن یہ گچھے فی سبیل اللہ آسن ناچھے اس واریا اجتماع کران مگر عزیزو یہ بھی اجتماع سکنے فائدہ آسے آسان تحت اجتماع سے عزیزو لگا سان ناچھو تاہمی جمعہ سکھ پائدہ ناچھو تاہمی اجتماع سکھ پائدہ ناچھو تاہمی محفلی سکھ پائدہ یہ بھی محفلی سکھ یتمن ذکر محمد و آل محمد آسے گ اس گچھو ہمیں ذکر سے پانے فکر بدلاؤ آج چھنے سوئی رات مقدر اچھ رات آج چھنے پانے پانے بدلاؤ آج چھنے سمائد یتوک لباس کڑت سنو آج چھنے مانو یتوک لباس آج چھنے پانے اس آگا سے تیدید احد کرن یت شب اسمس یہ نہیں شانگک یہ نہیں شانگک یت شب اسمس چی واری احتم آمال انجام دین سے یم نہ چپات پورو وریا سو فرصت میلی تو بچو یتن یت شب اسمز یک سات چاہے شب قدر آسی چاہے نیمہ شابان آسی امام حسین علیہ السلام سن زیارت سے پرت کنی مناسبت اس پر پرنے خطر تاکیر آمز کرنے اخت شب اسمز چھ اخت تاکیر ہی کی کتس کر سے زیارت امامی حسین علیہ السلام روایتاً منچو میلان امام فرماوان اگر نہ تھی کینی حقا کرد گت تھذرس پیٹ کھاس گری کنجے تھذرس پیٹ کھاس اتی کر کربلا کن روک یت شبس مز اتی ونس السلام علیکہ یا ابا عبداللہ الحسین بس جو ان سلام کری آگو قبول جائزی یمیس انسانس اکیس لچس چوہن ساسن پیغمبرن تیم انس مصافہ کرنی یم ساتھی زیارت کم سے زیارت پہ مولا امام حسین علیہ السلام اکیس لچس چوہن ساسن یہ چھنے ناٹ ایک جوک یہ چھنے جوک کیا یہ چھ حقائق یہ چھ روایات یہ چھ تصدیق مصدد یم ساتھی زیارت کرک پانے ہی نیم اخلش تو چوہ ساس پیغمبر یم زنچے مصافہ انا اکسل بات سب پر اللہ ماشاءاللہ محمد یہ گچی زیارت مخلصانہ آسن
تاوی دیم چیز کیا چھو یمن آوان انت انصارن ہن صفت کیا چھو عابدون عابدون مطلب کیا گئی رجال لا ینامون اللیل یم گئی تیم عابد یم زن راتش شن شنگان یمن چھن آرام یوان یمن چھن نندر یوان کیا ایسی یم چی امام سندس انتظار اس کار یمن چھن نندر پیوا یم چھن نندر مجھ آسان یم چھن نندر حج آسان ایسی اگر محل مزد آسان ایچی زامی آسان کرو ایچی ہوش حواسی خبر کا جا آسان بوزان ایجو محل المنز کیا ایسی دفن رجال لا ینامون اللیل لهم دویون فی صلاتهم کا دویون نحل دفن یم چی تتی پوٹ ہیز آواز چی تتی پوٹ خوبصورت آسان یت پوٹ ماش گنج آواز چا آسان تو چھو بچھو ماش گنج آواز بڑی خوبصورت ترین آواز آسان بڑی دھیمی دھیمی آواز آسان کتا خوش ہے کسی انسان اس کرا تتی پوٹ یم و رات اس شبیدری کرن و علم عابد یمن مزدی چی تتی پوٹ آواز آسان چوریم تریم ثابتون یم زن امام سین انصار تا آوان آسن یم آسن ثابت قدم یین قدم آسن ڈگمگ آوان یہ بکر آئی کام کنے ہم یہ دینا یہ کارنے کنے کنے امیر المومنین علیہ السلام فرماوان لا یبالون فی اللہ لومت لار پای یمن نا چھنے اگر کم ملامت یمن ایسی کاران پات پات یمن نا چھنے سو پرواہ آسان یمن چھنے پرواہ آسان تو چھوک نیے کم آسان کرن تو چھوک اصل کام کرن تو کیا جو ہمیس کھوچان تو چھوکا کھوچان ایمی موجو میون تجارت اگر دکاندار چھو آسان سو چھنے کان کام سو چھنے کان پوزی بینید کیا جو ایمیس راوان کسٹومر اگر مولوی پوز بینید تمیس کرن داو تھی کیا اگر سکول اسمت پوز بنن تو سکول ہے گا چھے خبر یہ چھا سکول کن کی ہیں یہ چھا سکول پانون سکول چھوا انگلیش میڈیم چھوا یہ چھو ساری خود بورڈ سرمائے ایسٹ بورڈ بار سرمائے امام بار خوتم مسجد خوتم اک سکول یہ مزن مورل ایڈوکیشن ایسی کھوئے یہ مزن تربیت ایسی من یوان دینے کامن ہے اہل بیت علیہ السلام کیا جی سون انجینئر سون ڈاکٹر یہ کہ جی سپریچول آسو یہ کہ جی روحانی ڈاکٹر آسو یہ کہ جی روحانی انجینئر آسو یہ کہ جی روحانی فلسفر آسو ہم ساتھ امیس نماز وقت ایسی من یا سوری ایتی ترمائی ایسی نماز پر یا سی مخلص آسان